السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دی اساں ہک اپڈیٹ کر ݙیوں، کیونکہ کافی سارے دوست انتظار دے وچ ہوندن تاں میسج وی کریندے رہ ویندن۔ تاں تازہ ترین جیڑھی اپڈیٹ ہے، صورتحال ہے، تمام دوستاں کوں ݙسیندے پئے ہیں کہ اڄ دی جیڑھے سولر دا کوئی خاص قیمت دے وچ رد و بدل تاں کوئی نہیں تھیا، لیکن جیڑھا ڈھیر تھوڑا تھئے تھوڑا شیئر کریندے ہیں۔ تاں باقی ایندے توں علاوہ تہاکوں اے وی ݙساواں چا، کیونکہ اڄ خاص رد و بدل ایں وجہ تے کوئی نہیں تھیا، کیونکہ اڄ زیادہ مارکیٹ دے وچ کسٹمر کوئی نہیں آیا، گاہک کوئی نہیں آیا، نارمل پوزیشن رہ ڳئی ہے۔ کیونکہ مال وی ویسے ہوئے شارٹ ہن، تاں پہلے جیڑھے ݙو چار ݙینہہ لڳن، ٻہوں زیادہ شدید، یعنی کہ ایندے لڳن، سولر پینل چویندے رہ ڳئن، تاں اوندی وجہ توں مال تھوڑے شارٹ ہن پئے، اوویں ویسے کل پرسوں تک مزید مال وی آ ویسن۔ تاں ساݙے لیے دے وچ ایویں سمجھ ٻہوں کم ہی مال ملدا پئے، یعنی کہ کہیں ہک توں ملسی دکان تے، تاں ٻئی تے کوئی نہ ملسی۔ تاں ٻئے تے بکنگ تھیسی، وت ݙو ݙینہہ بعد مال ملسی۔ تاں اے صورتحال ہے پئی ساݙی، تے کافی مختلف شہراں دے وچ مختلف پوزیشن we چلدی پئی ہے۔ ریٹ we ہکو ہر جگہ دے اتے فی الحال کوئی نہیں، کیونکہ کافی اساں شہراں دے وچ، کافی ضلعیاں دے وچ رابطہ کیتے، تاں کاروباری نال کہیں دا زیادہ ریٹ ہے، کہیں دا اپ ہے، کہیں دا، اے پوزیشن دے وچ ساری صورتحال ہے پئی۔ تاں باقی اتھاں جیڑھا لیے دا اڄ دے چلے، اوندے نال تہاکوں جیڑھا پوزیشن ہے پئی، اوندے نال تہاکوں ݙساؤں چا کہ اڄ لونجی ہائیمو 6 دا جیڑھا ریٹ چلے ساݙے کولوں، او ہے پیا 67 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی جیڑھا ہے لونجی ہائیمو 5 ہے پیا، او 65 روپے چلدا رہ ڳئے۔ تاں باقی ایویں یعنی کہ کینیڈین دے پینل تاں اس ٹائم مارکیٹ دے وچ ہن کوئی نہ، تاں او وی جس ویلے آسن تاں صورتحال جیڑھی ایں ٹائم کھڑی ہے بھئی موقع دی، تاں ویوز گھدے سے، اوندے مطابق ݙسیندن کہ 60 دے لگ بھگ او چلسی۔ تاں باقی کینیڈین این ٹائپ the مال ملدا رہ ڳئے، او ملدا رہ ڳئے 65 روپے پر واٹ اڄ ساݙے لیے دے وچ، او تھوڑیاں بندیاں دے کولوں موجود رہ ڳئے۔ تاں باقی ہے جنکو پی ٹائپ، جنکو پی ٹائپ the وی میں ݙسیندا پئے کہ جیڑھے وی مال آیا تقریباً 60 روپے دی پوزیشن وچ آسی۔ اگر ریٹ مزید پچھوں ڈاؤن تھئے تاں بھئی ڈاؤن آسی، اگر ریٹ اتھائیں رہ ڳئے یا ایں پوزیشن جیویں کھڑی ہے شارٹیج والی تاں تقریباً 60 دے لگ بھگ چلسی۔ تاں باقی اے وی تہاکوں ݙساواں چا کہ خاص مال دے ریٹ پچھاں وی اپ کوئی نہیں تھئے کہ کجھ کاروباری جیڑھے نا ایں صورتحال دے وچ کھڑن تھئے کہ اساں تاں کوشش کریندے ݙسیندے جیڑھی صورتحال ہوندی ہے پچھاں دی یا اڳاں دی، تاں صرف اے شارٹیج دی وجہ توں ساݙے حساب وچ ریٹ ودھے، باقی ساݙے حالات وچ تقریباً معمول دے مطابق کجھ ݙینہاں تے ولا ریٹ ڈاؤن تھی ویسی، جیڑھے ساݙے حالات پوزیشن ݙیہدے پئے ہیں مارکیٹ تے۔ تاں باقی ہے مال ایویں سمجھ انوریکس دا کافی دوست پچھدن، او وی مل ویسی اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں او 61 روپے پر واٹ، او وی مال ہک بندے کول اتھاں ساݙے لیے دے وچ ہوندے۔ انوریکس تے سوگو دا مال صرف، او وی مل ویسی 550 واٹ دے وچ، جیندے نال ہر ایندے نال کارڈ موجود ہوندے پینل دے۔ تاں او وی مل ویسی۔ ایندے توں علاوہ سوگو دا مال وی مل ویسی 540 what they وچ، پرنٹ والا جیڑھا مال ہوندے سوگو دا، تاں او وی مل ویسی اے گریڈ the, ہر پلیٹ دے نال کارڈ موجود ہوندے۔ تاں اوندا اس وقت 59 روپے پر واٹ ہے۔ باقی ہے جے اے دا مال، او وی اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں اے گریڈ the documented, او وی مل ویسی 59 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی کافی مال ہن پئے، چھوٹے اے گریڈ they جیڑھے آندے پئن، لو کوالٹی آلے اچھے آندے۔ تاں باقی اساں جیڑھے خاص مال زیادہ وکݨ آلے تاں اوندی کوشش کریندے ریٹ ݙسیندے ہیں۔ تاں باقی ایندے نال جیڑھا وی ہووے تاں فون تے رابطہ کر گھنسو۔ باقی پوزیشن اپڈیٹ جیڑھی وی ہوسی انشاءاللہ کل ولا شیئر کریسوں۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔